मुअज़्ज़िज़ सामीन हज़रात, आज हम आपके सामने एक और हसीन वाक़या लेकर हाज़िर खिदमत हुए हैं। सामीन हज़रात, इस बेहतरीन कलाम को लिखा है हिंदुस्तान के अजीम शायर जनाब कारी अनवार आलम उदयपुरी बिजनौर ने। इसको म्यूज़िक से संवारा है राजू खान ने। ये पेशकश है तैबा इस्लामिक यूट्यूब चैनल हंसराज रलहंजी की, और ये वाक़या आपके सामने पेश कर रहे हैं अपनी आवाज़ में हाजी तस्नीम आरिफ सैदपुर बदायूनी। रिकॉर्डिंग एस कल्याणी स्टूडियो दरियागंज नई दिल्ली। रिकॉर्डिस्ट चंद्र गांधी जी हैं। तो लीजिए हज़रत फ़ातिमा ज़हरा की पैदाइश और आपके बचपन के हालात मैं इस वाक़े में आपको सुनाऊंगा, और उम्मीद करता हूँ कि आप ये वाक़या बग़ौर होकर समाअत फरमाएंगे। तो लीजिए मुलाहिज़ा कीजिएगा। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। मोहम्मद मुस्तफ़ा की लाडली खैरुन्निसा का है। मोहम्मद मुस्तफ़ा की लाडली खैरुन्निसा का है। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। बयाने जाफ़िज़ा अनवार हज़रत फ़ातिमा का है। मोहम्मद मुस्तफ़ा की लाडली खैरुन्निसा का है। मोहम्मद मुस्तफ़ा की लाडली खैरुन्निसा का है। मोहम्मद मुस्तफ़ा की लाडली खैरुन्निसा का है। हुई है किस तरह से उनकी पैदाइश बताता हूँ मैं। पैदाइश से बचपन तक सभी किस्सा सुनाता हूँ। शहे अर्ज़ो समा की इनसे पहले 3 बेटी थी। नबूवत आशिकार होने से पहले जग में आई थी। ये सब पैदा हुई थी हज़रत बीबी खदीजा से। हसद रखते थे बेहद शहर के कुफ़ार आका से। उम्र 40 सालों की थी सुल्ताने दो आलम की। खुली हुक्मे खुदा से अब ज़बान नूरे मुजस्सम की। किया ऐलान शाहे दहर ने अपनी नबूवत का। तो कुछ लोगों ने फौरन पढ़ लिया कलमा रिसालत का। रही तबलीग जारी दीन का गुलशन महकता था। जो सुनता था कलामे मुस्तफ़ा उल्फत से झुकता था। चराग़े दीन जलता था हवा के तेज झोंकों में। समझदारी की बू आने लगी आतिश परस्तों में। ये काविश थी शहे अबरार की, दिल खुद पिघलते थे। दिलों में जालिमों के दीन के असरात घुलते थे। शहे कौनो मका बैठे हुए थे वक्त फुर्सत में। शहे कौनो मका बैठे हुए थे वक्त फुर्सत में। शहे कौनो मका बैठे हुए थे वक्त फुर्सत में। यकायक हज़रत जिब्रील आए उनकी खिदमत में। यकायक हज़रत जिब्रील आए उनकी खिदमत में। यकायक हज़रत जिब्रील आए उनकी खिदमत में।
मगर किया जिब्रील ने बेहद मसरत से। यहाँ पर आए थे जिब्रील सीधे बाग़ जन्नत से। था उनके हाथ में अंगूर का खोशा अनोखा था, महक आती थी उससे, रंग उसका बहुत अच्छा था। ये बोले आप ये अंगूर खाएं शादमानी से। नबी ने ले लिए अंगूर उनसे खुश मिजाजी से। कहा जिब्रील ने अंगूर है ये बाग़ जन्नत के, लबों से फूल झड़ते थे शहंशाह रिसालत के। लिया अंगूर एक खोशे से फौरन जाने रहमत ने, उसे खाया नबी को कर दिया हैरान लज्जत ने। वो लज्जत थी मिजाजे मुस्तफा में ताजगी आई। गए जिब्रील जिस्मे पाक में ऐसी खुशी आई। खदीजा से मिलूं दिल कह रहा था शाह बतहा का। कदम फिर राह घर पर चल पड़ा सुल्तान वाला का। गए घर और वजीफा ज़ौजियत आका अदा करके चले आए नबी वस्ले खदीजा से वफा करके। उसी शब ज़हरा आई वालिदा के शिक में अतहर में। उसी शब ज़हरा आई वालिदा के शिक में अतहर में। उसी शब ज़हरा आई वालिदा के शिक में अतहर में। सदाए मरहबा आने लगी सरकार के घर में। सदाए मरहबा आने लगी सरकार के घर में। सदाए मरहबा आने लगी सरकार के घर में। खदीजा ताहिरा ईमान लाई मुस्कुराती थी, मगर सब औरतें हजरत से दामन को बचाती थी। नबी की उम्र आई जबकि 41 सालों की, शमा एक रोज रोशन हो गई अच्छे ख्यालों की। हुआ जब दर्द और बात ये देखी खदीजा ने, खबर सब रिश्तेदारों को तभी भेजी खदीजा ने। सहेली जो थी हजरत की उन्हें भी याद फरमाया, भरोसे से सभी को इत्तला दी याद फरमाया। मगर कोई न आई आप अपने घर में तन्हा थी, विलादत होने वाली थी परेशान ज़ौजे आका की। सभी कहती थी तेरे पास हम हरगिज़ न आएंगे, खदीजा साथ ना तेरा कभी भी हम निभाएंगे। मदद तेरी करें जाकर नहीं हमको गवारा है, सहेली हम नहीं तेरी न कुछ रिश्ता हमारा है। नबी का तूने कलमा पढ़ लिया तुझसे खफा है हम, ये खुशबख्ती हमारी है बड़ी तुझसे जुदा है हम। मदद को औरतें चारा गई फिर फजले मौला से। मदद को औरतें चारा गई फिर
نہ گھبراؤ خدیجہ ہم سبھی خدمت کو آئے ہیں، مبارک ہو تمہیں آقا پہ جو ایمان لائے ہیں، تجھے چھوڑا ہے سب نے غم نہ کر اللہ نگہباں ہے، وہ 70 ماؤں سے بھی زیادہ بندوں پر مہرباں ہے، کہا یہ ایک نے میں آسیہ ہوں اور یہ حوا ہے، یہ بولی تیسری مریم ہوں میں دیکھو یہ سارا ہے، سبھی نے پھر سہارا دے دیا بی بی خدیجہ کو، ہوا احساس پھر نہ درد کا بی بی خدیجہ کو، خدا کے حکم سے پھر فاطمہ آئی زمانے میں، خوشی کے شادیانے بج گئے مومن گھرانے میں، کبھی 10 عورتیں آئیں منور ان کا چہرہ تھا، وہ تھی جنت کی حوریں، ہاتھ میں ایک تشت لوٹا تھا، ہے اس لوٹے میں بی بی آب کوثر، یہ کہا سب نے، لیا پھر فاطمہ کو پیار سے نہلا دیا سب نے، لپیٹا آپ کو کپڑے میں وہ جنت کا کپڑا تھا، خدا کی رحمتوں کا جھوم کے بادل برستا تھا، خدیجہ سے کہا آغوش میں لو طاہرہ ہے یہ، خدیجہ سے کہا آغوش میں لو طاہرہ ہے یہ، خدیجہ سے کہا آغوش میں لو طاہرہ ہے یہ، جو ہے رجس و نجس سے پاک بیٹی فاطمہ ہے یہ، جو ہے رجس و نجس سے پاک بیٹی فاطمہ ہے یہ، جو ہے رجس و نجس سے پاک بیٹی فاطمہ ہے یہ۔ پھر ایمن یہ خبر آقا کو بتلانے، تو رستے میں سلیمان مل گئی، کہنے لگی ان سے، کہاں جاتی ہو تم دوڑی ہوئی، اب کیا ارادہ ہے، بتایا جب اسے تو ہوش تھے سب فاختہ اس کے، خدیجہ نے دیا ہے کیا جنم اب چوتھی بیٹی کو، سسک کر رو پڑی وہ یاد کر کے اپنی بیٹی کو، ہوئی تھی 3 بیٹی اس کے پیدا غم کا سایہ تھا، کہ اس کی بیٹیوں کو باپ نے زندہ دبایا تھا، خیال اس کو ہوا کیا چاروں بیٹی ان کی زندہ ہے، نہیں کرتے وہ نفرت بیٹیوں سے ایسے آقا ہے، خبر پا کر نبی آئے تو وہ پیچھے چلی آئی، لگی وہ جھانکنے گھر میں بڑی حیران تھی آئی، نبی نے فاطمہ کو لے لیا آغوش شفقت میں، لگا کر اپنے سینے سے انہیں سونگھا عقیدت سے، کہا یہ سونگھ کر آقا نے ملکا ہے یہ عفت کی، مہک آتی ہے اس سے مجھ کو اس انگور جنت کی، سلیمان نے کہا آقا تمہارا دین اچھا ہے، سلیمان نے کہا آقا تمہارا دین اچھا ہے، سلیمان نے کہا آقا تمہارا دین اچھا ہے، مجھے کلمہ پڑھا دو آپ کا اللہ سچا ہے، مجھے کلمہ پڑھا دو آپ کا اللہ سچا ہے، مجھے کلمہ پڑھا دو آپ
حضرت سلیمان پھر خوشی سے ہر گھڑی رہتی تھی آقا پر مہرباں پھر یہ شان فاطمہ ہے اور یہ بچپن کی کرامت تھی پڑھا کلمہ سلیمان نے سبھی زہرا کی برکت تھی خدیجہ طاہرہ کے ساتھ رہ کر شاہ بطحہ نے جناب فاطمہ کی تربیت کی پیارے آقا نے رسول اللہ انہیں آغوش رحمت میں کھلاتے تھے خدیجہ پیار کرتی تھی ستارے مسکراتے تھے سبھی حسن عمل کی بات بیٹی کو سکھاتی تھی سوالوں کے جواب ان کے انہیں دے کر پڑھاتی تھی کہا زہرا نے امی جان یہ تم نے بتایا ہے کہ اس مخلوق کا خالق فقط اللہ تعالی ہے نظر آ سکتا ہے کیا رب ہمیں فرمائیے امی اسے ہم دیکھ بھی سکتے ہیں کیا بتلائیے امی خدیجہ نے کہا اچھے عمل کا یہ صلہ ہوگا قیامت ہوگی جب اس روز دیدار خدا ہوگا زمانہ آپ کے بچپن کا خوشیوں میں گزرتا تھا زمانہ آپ کے بچپن کا خوشیوں میں گزرتا تھا زمانہ آپ کے بچپن کا خوشیوں میں گزرتا تھا کہ والد والدہ کی گود میں جیون سنورتا تھا کہ والد والدہ کی گود میں جیون سنورتا تھا کہ والد والدہ کی گود میں جیون سنورتا تھا جناب فاطمہ پہ ایک دن کوہ علم ٹوٹا خدیجہ پا گئی رحلت یہ کم سن تھی ستم ٹوٹا ہر ایک پل والدہ کی فاطمہ کو یاد آتی تھی جدائی ماں کی اس معصوم کو ہر دم رلاتی تھی گزشتہ باتیں ان کو یاد آتی دل دھڑکتا تھا کلی مرجھا گئی کھلنے سے پہلے حال خستہ تھا سکون پاتی تھی جب سرکار سینے سے لگاتے تھے مزاجی تلخیوں میں پیار کر کے دل لبھاتے تھے معزز عورتیں تھیں جو قریشی خاندان سے تھیں خدیجہ طاہرہ کے بعد سب نزدیک ان کے تھی لیا ان سب نے اپنی تربیت میں فضل مولا تھا یہ بچپن تھا جناب فاطمہ کا کیا زمانہ تھا جہاں میں ابتدائی دور تھا اسلام کا لوگوں عرب میں ہر جگہ منظر بڑا خونخوار تھا لوگوں جو کفار عرب تھے پیارے آقا کو ستاتے تھے کہا کرتے تھے ساحر ظلم کے نشتر چلاتے تھے کبھی ہوتا تھا ایسا جسم پر چوٹیں بھی آتی تھی کبھی ہوتا تھا ایسا جسم پر چوٹیں بھی آتی تھی کبھی ہوتا تھا ایسا جسم پر چوٹیں بھی آتی تھی نبی کے پاس آ کر فاطمہ آنسو بہاتی تھی نبی کے پاس آ کر فاطمہ آنسو بہاتی تھی نبی کے پاس آ کر فاطمہ آنسو بہاتی تھی
انہیں سمجھاتے آقا یہ زمانہ کیا ستائے گا، خدا کر دے گا غالب دین کو ایک دن وہ آئے گا۔ عبادت کر رہے تھے ایک دن سرکار کعبے میں، گئے کفار تھے جب سید ابرار کعبے میں، سر اقدس پہ ڈالی اوجھڑی تو فاطمہ پہنچی، ہٹائی اوجھڑی سر سے وہاں بحر سخا پہنچی، نگاہ غیظ ان پر ڈال دی اور یہ کہا سب سے، یہ رکھو یاد پاؤ گے شرارت کا صلہ رب سے۔ وہ سب مارے گئے جنگ بدر میں خوب ذلت سے، دعا سے فاطمہ کی چھٹ گیا پیچھا شرارت سے، اٹھائے ہیں بہت دکھ فاطمہ نے ساتھ آقا کے، برابر ظلم سہتی تھی سبھی کفار مکہ کے، خوشی سے ساتھ اپنے باپ کا زہرا نبھاتی تھی، خدا کے دین کی خاطر پریشانی اٹھاتی تھی، نہ ہے بیٹوں کو ایسا پیار جو ہوتا ہے بیٹی کو، خدا رکھے سلامت سب کی ہر ذلت سے بیٹی کو، طریق فاطمہ انوار بے شک راہ جنت ہے، طریق فاطمہ انوار بے شک راہ جنت ہے، طریق فاطمہ انوار بے شک راہ جنت ہے، محبت ان سے جو کرتے ہیں ان پر رب کی رحمت ہے، محبت